السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں، فرمائشی پروگرام تہاݙی خدمت اچ گھن کنے حاضر تھئے ہیں۔ پہلی فرمائش سئیں پیر حیدر صاحب نے کیتی ہے، کلام ہے شاکر شجاع آبادی صاحب دا، پیش کریندے ہیں سئیں۔ سئیں ہوݨی فرمیندن، اساں کیا ہیں، کیا اوقات ساݙی، ساݙے کول ہے کیا، تیکوں کیا ݙیسوں۔ اساں کیا ہیں، کیا اوقات ساݙی، ساݙے کول ہے کیا، تیکوں کیا ݙیسوں۔ اساں رول ملنگ، اساں آپ توں تنگ، ہے ڳالھ صفا، تیکوں کیا ݙیسوں۔ اساں آپ ادھورے لوک ہیسے، ساکوں نہ ازما، تیکوں کیا ݙیسوں۔ ساݙے شاکر ساہ وی اپݨے نئیں، توں آپ ݙسا، تیکوں کیا ݙیسوں۔ پیر حیدر صاحب، تہاݙی فرمائش پوری تھی ڳئی سئیں، کمال مہربانی۔ اڳوں سئیں شاکر صاحب دے ہک شعر دی فرمائش کیتی ہے ملک نذر صاحب نے، پیش ہے سئیں تہاݙی خدمت اچ۔ شاکر صاحب فرمیندن، میݙے یار دا شاکر کم ݙیکھو، نواں یار ملیا میکوں چھوڑ ݙتا۔ میݙے یار دا شاکر کم ݙیکھو، نواں یار ملیا میکوں چھوڑ ݙتا۔ ملک نذر صاحب، تہاݙی فرمائش اساں پوری کر ݙتی ہے سئیں، کمال مہربانی۔ اوندے بعد سئیں شعیب بھٹی صاحب ہن، انہیں وی شاکر صاحب دے ہک ݙوہڑے دی فرمائش کیتی ہے۔ شعیب بھٹی صاحب، تہاݙی خدمت اچ پیش ہے سئیں اے ݙوہڑا۔ شاکر صاحب فرمیندن، تیݙے نال جݙاں دا واسطہ تھئے، میں روز نماز قضا پڑھداں۔ تیݙے نال جݙاں دا واسطہ تھئے، میں روز نماز قضا پڑھداں۔ تیݙے در توں فرصت نئیں ملدی، ادھی رات کوں یار عشاء پڑھداں۔ ہر وقت نماز اچ بھل وینداں، بھن روز نماز ولا پڑھداں۔ کیا تھیسی شاکر سجدے وچ، میکوں یاد نہیں میں کیا پڑھداں۔ ٻہوں شکریہ سئیں شعیب بھٹی صاحب، اساں تہاݙی فرمائش پوری کر ݙتی ہے سوہݨا سئیں۔ اوندے بعد سئیں نور زہیب صاحب ہن، انہیں ہک ݙوہڑے دی فرمائش کیتی ہے۔ عبدالکریم ناشاد صاحب دا کلام ہے سئیں، تہاݙی فرمائش دے مطابق پیش کریندے پئے ہیں۔ ناشاد صاحب فرمیندن کہ قاضیا کھول کتاب ݙسا، ایݙوں وقت نماز اوݙوں یار آ ڳئے۔ قاضیا کھول کتاب ݙسا، ایݙوں وقت نماز اوݙوں یار آ ڳئے۔ ایݙوں پاک امام اذان ݙتی، گھنڈ کھول اوݙوں سرکار آ ڳئے۔ ہک ٻئے توں فرض عظیم ݙوہیں، میݙی سوچ تے پاݨی تار آ ڳئے۔ ناشاد نماز قضا پڑھسوں، کروں ادب اٹھی دلدار آ ڳئے۔ نور زہیب صاحب، تہاݙی فرمائش سئیں اساں پوری کر ݙتی ہے۔ ایندے بعد سئیں ہک بھرا ہن محمد عثمان نذر صاحب، انہیں دا اپݨا کلام ہے سئیں، سئیں ہوݨی چاہندن کہ ساݙے چینل تے پیش کیتا ونڄے۔ اساں تابعدار سئیں، شروع کریندے ہیں عثمان نذر صاحب دا ہک ݙوہڑا سئیں۔ فرمیندن، ملی غیر دی سنگت میکوں چھوڑ ݙتئی، ہئی یار دعا شالا خوش رہویں۔ ملی غیر دی سنگت میکوں چھوڑ ݙتئی، ہئی یار دعا شالا خوش رہویں۔ تیں سمجھے نکھڑیا مر ویسی، تھئی غلط گمان شالا خوش رہویں۔ اے ٹھیک اے درد وچھوڑا ہے، مک ویسن درد شالا خوش رہویں۔ بس عثمان سئیاں ہݨ یاد نہ آیا کر، نتاں ویساں مر شالا خوش رہویں۔ ٻہوں شکریہ سئیں، کمال مہربانی۔ سوہݨا سئیں، کوشش کریسوں انشاءاللہ تعالیٰ جیڑھے وی بھرا فرمائش کریسن انشاءاللہ تعالیٰ اتوار دا ݙینہوار مقرر کیتی پئے سئیں فرمائشی پروگرام واسطے۔ اڄ دی فرمائشی پروگرام کوں پورا کریندے ہیں سئیں، ختم کریندے ہیں اتھیں۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔